بس ڪر هاڻي بس ڪر. هاڻي سال کن تون به گهوٽ ٿيڻ جا خواب ڇڏي ڏي. هڪ وس ٿئي ڪانه، ٻيو بکن جي پاسا وتا آهن ماڻهن جا. بيماريون اچي پهتيون آهن هتي. تون ئي ٻڌاء ته ڀلي تون گهوٽ ٿي يا هن مصيبتن کي منهن ڏيون. ادي هن گونگي جو پير ڳرو اٿئي، انهي کان سٺو اٿئي ته منهنجي لاء ڪنوار ڳول ته مان گهوٽ ٿيان. هي گونگو گهوٽ نه ٿيندوئي. ماما، چارو طرف ماڻهو مرن پيا ۽ اسان جي ڳوٺ جي مٿان راڪاس پيو گهمي. توکي ۽ مامي کي گهوٽ ٿيڻ جي لڳي آ. وڌائي مالڪ سائين ڀلائي ڪندو. پاڻهي موت جو راڪاس هتان ٽري ويندو. اهي ڏک سور گهڻو وقت هت ڪونه رهندا. الله ڪندو وري اسان جي هنن ماڳن تي جيڪو سو ميڙاڪا مچندا، دهل وڄندا، گهوٽ لائون لهندا ۽ توهان جهڙيون ڇوڪريون جهمريون پائينديون. خوشين جون اميدون ته هر ڪوئي دل ۾ سانڍيون ويٺو آهي نه. مالڪ سائين اڃا پيو ٿو امتحانن مان گذاري اسان کي. خبر ڪانهي ڪا ته اڃا گهڻا ڏينهن لڳندا ان ۾. ادي اسان الله جا بندا آهيون. الله پنهنجي بندن کان امتحان وٺندو آهي. باقي هي جيڪا سزا آهي نه اسان کي ناشڪري جي سزا اٿئي. مالڪ عيب ڍڪيا آهن پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. ادا سڄو ڏينهن وتون ٿا رڳو هڪ ٻئي جي لاء کڏون کوٽيندا. پوء ٿا چئون ته مالڪ اسان تي نه مريو آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.